Subscribe now and press the bell icon. Never miss an update. سونهن جي سرهاڻ سان ٿي سنڌڙي ٻهڪي پئي، لال لبڙن جي مٿان به ماڪ ٿي مهڪي پئي. واس لبڙن جي وٺڻ جي لا دل بيچين آ ۽ لبن تي ڀنور جيئن ڀيرا ڏئي ڀرڪي پئي. پاڪ چهرو آ ڪتابي خوبصورت مهجبين، ديد هن سان جو ملي آ زندگي مرڪي پئي. صاف جهرڻو چنڊ جي چانڊاڻ ۾ چمڪي جيئن جل پري ته جلا ڏي ٿي تيئن سدا جرڪي پئي. ٻول مٺڙا ناز بين جا رس ڀرن ٿا روح ۾، ساهه ۾ شامل لڳي ٿي دل دل ۾ ڄڻ ڌڙڪي پئي. سونهن جي سرهاڻ سان ٿي سندري ٻهڪي پئي، لال لبڙن جي مٿان به ماڪ ٿي مهڪي پئي. سامعين اسان پنهنجي آس پاس نهاريندا ضرور آهيون ته اسان جو ماحول ڪيترو صاف سٿرو ۽ خوبصورت آهي. هونء ته هر خطو خوبصورت هوندو آهي پر پنهنجي علائقي يا پنهنجي خطي کي خوبصورت ڪرڻ لاء ان ۾ اسان جي به ڪوشش شامل هوندي آهي. اسان جڏهن پنهنجي هٿن سان ڪا ڪوشش ڪندا آهيون ته ضرور اسان جو جيڪو ماحول آهي، جيڪو اسان جو علائقو آهي اهو صاف سٿرو به ٿئي ٿو ۽ خوبصورت به لڳي ٿو ته اسان پنهنجي ڳوٺ ۾، پنهنجي علائقي ۾، پنهنجي اداري ۾ پنهنجي هٿن سان ڪو نه ڪو وڻ پوکيون. اسان جڏهن پنهنجي علائقي ۾، پنهنجي حدن ۾ جڏهن وڻ پوکيون ٿا ته اسان جو جيڪو آس پاس جو ماحول آهي اهو خوشگوار ٿئي ٿو، آلودگي ختم ٿئي ٿي ۽ جڏهن برساتن جي موسم هجي ٿي ته جن علائقن ۾ تمام گهڻا وڻ هجن ٿا ته انهن علائقن ۾ برسات تمام گهڻي پوي ٿي. توهان ڏٺو هوندو ته جتي گهڻا جهنگلات آهن، جتي گهڻا وڻ آهن ته اتي برسات به گهڻي پوندي آهي. اسان ڪوشش ڪريون اها مهم هلي پئي، ان مهم ۾ وڻ پوکيون، ٻوٽا پوکيون پر صرف اسان کي پوکڻا ناهن، انهن جي سار سنڀال به لهڻي آهي. جڏهن اسان ڪو وڻ پوکيون ٿا، جيڪڏهن اسان ان کي پاڻي نه ڏينداسين، اسان ان کي سانڍينداسين نه، وڏو نه ڪنداسين ته اهو ڪڏهن وڻ نه ٿي سگهندو، نه اسان ان جي ڇانو ۾ ويهي سگهنداسين، نه ئي اسان ان وڻ مان ڪا ميوات حاصل ڪري سگهنداسين. پوکڻ ته آسان ڪم آهي، پر ان کي سنڀالڻ ۽ وڏو ڪرڻ اهو وڏو ڪم آهي. سو ڪوشش ڪريو پنهنجي علائقي ۾، پنهنجي ادارن ۾ ۽ جتي توهان رهو پيا، آس پاس وڻ لڳايو، وڻ لڳايو پر ان وڻن کي سانڍي وڏا به ڪريو. اسان ذڪر ڪيو پئي وڻڪاري جو ۽ وڻ لڳائڻ جو، جڏهن اسان جي ڳوٺ ۾ تمام خوبصورت ۽ سٺا وڻ لڳندا آهن، اڳي جيڪي اسان جي وڏڙن پوکيا آهن، جيڪي ڳوٺ ۾ ڏاڍا خوبصورت لڳن ٿا ته اهڙن وڻڪاري ۽ گلڪاريء ۾ جڏهن ڳوٺ ۾ اهي وڻ خوبصورت لڳن ٿا ته اهڙي ڳوٺن جي باري ۾ به شاعر شاعري ڪن ٿا. اهڙي هڪڙي خوبصورت شاعري آهي، ٿر جي ٻاٻيهي ڪريم فقير جو آواز آهي، گڏجي ڪنايون ٿا، ضرور توهان کي هي گيت پسند ايندو. چوڙا چمڪن جتي چاندني ڳوٺڙو، چوڙا چمڪن جتي چاندني ڳوٺڙو، تو ڏٺو ڪونه آ سامري ڳوٺڙو، تو ڏٺو ڪونه آ سامري ڳوٺڙو، چوڙا چمڪن جتي چاندني ڳوٺڙو. چوڙا چمڪن جتي چاندني ڳوٺڙو. مست ڇوريون مگن جن کي گهوري گگن، پير ۾ سڀ بدن شاعري ڳوٺڙو. پير ۾ سڀ بدن شاعري ڳوٺڙو.